قرب سدرا أكب وقع لنا وقع سدرا ودحاو بوي سرعت بشاشة بتنبايتو هاقورو زسمع لو صوتواي من قارب زينيرو صوتواي بزعبا معبالة إثيوبيا صوتواي بزعبا بحر إيرترا صوتواي بزعبا عجازن بزعبا حرمازن نامبسان كالوت انساتاتن سلامن تايوناي قداماي كفل صوتواي نابالات بايتو زنوغرم نتخل سبز فولتو صوتواي بعلام بساخه زوم ابالات بايتو لك خمس حداس سمعوا تمثيلهم زسحقوا مغنيات انتاي لحسب بتحد وغن حد حدوم يتصنانعو دو يهلو بتحد وغن كا نغدايات كم نهسان ازي خقليل كانت زي نغير كايومسي ازوم ابالات بايتونا يردوم يمسلن بمبال اناون اقليلن ود بشاشان بايتون حدا ناي ايزوب صوصواي كنغرم قدمي غن عشل بشاشا بزعبا بزحز بيرترا انا ايسيلوس تزاربو نسمعيو بنغراچن لاي በየአመቱ ኢትዮጵያ 3 ሚሊዮን ሰው ገደማ ትጨምራለች በየአመቱ አንዳንድ ኤርትራ ትጨምራለች ኢትዮጵያ አብ ዓመት 3 ሚሊዮን ትውስኽ ይብላሉ በዘራር ባዚ ብዙሓት ስለዝኾና ክንውሕጠኩም ኢና ይትመለኽቲ በሉ ናብታና ኤዞብ ዛንታን መለስ ኩሎም እንስሳታት ምስለቆም ተኣኪቦም ፀሓይ ንጎወፅለው ነበሩ በዕላል ዕላልካ ብዛዕባ ደቆም ተህዲድን ጉራን ይጅምሩ ወኻርያ ተረኣ ምስ በፅሐ ኣነ ደቀይ ብዙሓት እዮም ኣብ ሓደ እዋን ካብ 5 ክሳብ 6 ተወልድ ዕድለኛ ይኽትብል بمكحت الزرب بون بود ما نبتاب تحت قرب اطليلا صغيلا تعزب صنحت وعرو وي انستيت مبسات امتا بلا وعرو ده انت يا اخي صغيلكي كندي دي تولي كتب حتى وعرو رقي الى حدا يزولد كتب الملست ويو غاريا باشك على هو مسكنيتي بقى وينك حدا تراي بعل انا معتنا ولد ناس نسخ حدا قد رخيبكي تبلا ويو رقيت وعرو حجون برقات هو حققي حدا يزولد قنام بسائيو كتب الملسة الله يبال دمسن قران كلهم انساتات دما بونو بو طفاه نملس نبود بشاشة أبي إرترا حدا غند شح مخانو تخالو خردو ويلي نزعل لنا إيزو بامسيا بزيد ما شعبيا نتبع سرا 3 ساعات في زعبيا وزنبر السراويت إثيوبيا عند حقوق سيروز دم سوسون زمارخون كاب إرترا زسوغوغوني ملسو من نتطارك تعملو أمبسان إيرترا وندما من مسالهم كبرهالي حزبلو أمبسا كساب 3 عام زمل دمتي وتصنيو مغنياتو غواز من كلو دمص حيال سلازغونه حيل خدل بالو إيرترا وندما حدا خلت 3 زملو عدلات هبي مغنياتو دمص خوصن كلو انتاي كم زغاطم سلازفلط أمبسا عقاباون ميسيراون سلازغونه كغوازن كلو أسرو بچرو اندات فايز غواز إيرتراو دما اتقندز لليلو معقاب مستيريو أمبسا نصلايو بعقل تصبيو بغودن انداكو لمدما نصلايو يتكع إيرتراو دما أمصاب بأتنايو انداتباهليو بخالق زقوالم أمبسا نصلايو خدم متقعو أبيت كون ماسيت كون أقدميو بلان زوت نتاز حنصصا بلان دما قدنا تعوتلا كم نبر سقيلو بزي بلان يحللنيو نبري بزي بلان سلازوي قربوت دماركيا سلازونه تيلي بيدو بقرنا وقي اخوب دو تقدو تخل إيرتراو دما قدم متقعو أبيت ماسيت أقدميو بلان زوت شعو كم زحج ود بشاشا عفرو زلو عفرام زقاتم بهدات نجيزي يصبه اتقندن وسانن دما نمزا وغاريا كابو وعرو بعصفتات يا تولد وعرو دما حد انبسا تولد حازبولو انبسا مساخله تفولطرو حنت هرامناتو 250 كيلوغرام كم تمزن با وسم الزبل ما حسابنا حوارم حقو سيريو كوف زبل إيرتراو دما نا أفريقيا زحيل سراويت مستصوارون درع
ጉርዓት ታንክታቱን ምስነፈርት ኹይናቱን በሓንቲ ወስታ አንድ ሕቆም ሴሩ ዝፀረገ ምዃኑ ካቢኔ ዕሸል በሻሻ ንናይ ደርግ ምሩኽ አባዱላ ገመዳ ምውካስ ይካል ብዛዕባ አብይ ኣብ ፓርላማ ዝለፍለፎ ተዛረብ እንተልኩምኒ ብሓደ ሓቂ ክዛዝም አብይ አሕመድ እንዳገዓረ ብርሃኑ ጁላ እንዳዓፈረ ጀነራል ፊሊጶስ መገሻ በፂሑ መፂኡ ኤርትራ ኣብ ሓደጋ ኹይናት እንተልያ ጀነራል ፊሊጶስ እቲ ን55 ዓመታት ንህላውያ ዝተቓለሰ ጅግና ጀነራል ሎሚ ኹይናት ኣሎ እንዳተባህለ ምገሸድ بعبيو بريزيدنت زاكل عشل بشاشا بارلما كوينات كخفت هيلون دعفرة مرا حجر نحمش معالت مقاشو قبل علزيج أكلا هتان زلنا نعقت زرقيو سلازي كوينات يلن حجي تأمرات يخنقركم زقلكم مسونكم نحوسكم كتستنتنوا ودما نباكم كحدقوي أبزو ماغان انت السفروان زمرحوان حجر نبر مهور انتاي كخون نصبيو سمعوا وزي بتاريخ 3 عمت افتصم صلاله زعاتوي شماغله انتاي كم زبل سمعوا مساملاخ እንዳተባሰ እኛ ሀገር ላይ መሆኗ ገነት የተረጋገጠ ነው እና ስለዚህ ቀጥሎም ደግሞ መጽሐፈ አዳም የሚባል አዳም ገነት ኣብ ሃገርና ምዃና ዝተረጋገፀይ ቀፂሉ ድማ መጽሐፍ አዳም ዝበሃል አዳም በመጀመሪያ ዝተፈጥረሉ ኣብዚ ኢትዮጵያ እዩ ዋላ ካብ ሐመድ ይኹን እምበር ናይ ኢትዮጵያ ሐመድ ከመይ እንተልካኒ ኣብ መጽሐፍ ሄኖክ ኤልዳ ኣብ ዝተባህለ ቦታ እዩ ፈጢርዎ ንኣዳም ይብል ኣብ ጎጃም ዳሞት ኣብ ዝበሃል ዙርያ ማለት እዩ ብዙሕቲ መረጋገፂ አዳም አብዝ خمس نبره نوح كمان ابزا حتى فاسيل لسرحو بيت المنقس ابزا حتى فاسيل لسرحو بيت المنقس تغبيرو يزبال عبد مريت معد مستر ندلو نوح هوي تغبيرو تباهي الخمان ينقري نوح ابزي 3 عامت سلاز نبره يسوع كريستوس دماني ኢትዮጵያ سلاز قدسا مريم دما نزا هاجر بتعم سلاز فوتوتا بجاخا ودي انا كابزا مخدا يدلني تبلو بقى بل اندحرس قاع خندز فتيخيا نعخي يبكلو بارخيان قدسيا اليو يسوع كريستوس ذهبا هاجر يعني مريم يبوا ኢትዮጵያ ريخا نحنا فوليات هاجرينا አዳምን ይዋንን አብዝ ኻብ ተፈጥሩ ኢየሱስ እንድሄር አብዝ መጽ ነሩ ሆይኑ ማርያም እንድሄር ብዙ ጊዜ ናብዝ ተመላለስ አበጣና ቂርቆስ እሳ ቅዱስ ዮሴፍን ኢየሱስ ክርስቶስን ሐሙሽ ተወርሕን ፈረጋን ተቀሚጦም የማ ኣብ መዝገባሎ ኸይደር ያነ ስለዚህ ዝኹሉና ሃሎ ወላ ታቦት ከማን ኮሎ ተዓሰርተ ትእዛዛት ንወዲ ሰብ ዝተዋህበ ዝኹሉ ኮፍልያት ሀገር ይገረና እዩ እና ይሄ ሁሉ ነገር ያለበት ታቦቱ ያለበት አስርቱ ትእዛዝ የተሰጠው ለሰው ልጅ ይሄ ሁሉ ልዩ አደርኮ ያረጋናል አነ ማዓት ጹሉላት ማዓት ወፈፌሬሞ ከምዝ ሰብአይ ዝጌሩዝ ንተጸለለ ሪእ ይፈልጥን ካብ ከምዝ ዝተወለደ አብይ አሕመድ ሲ እዚ በጽሒዎ ዘሎ ናይ ጽላለ ጫፍ ምንጩ ኸበይ ምዃኑ እጠፈአና ዶ ትብሉ بلو نفت حقنيا قدس مصحف دما انتايلو نزوم كمزيوم عينت سبب سلطانن شما من تومن دغفتومن انتايلو خمزنبي تملكتو ازوم دمدمنا ጫነውም ፊንፊን ዝብል ዘሎ መሳፍንቲ ኢትዮጵያ በዓል ጻድቃን ጌታቸው ጁላ ሬድዋንን ካልኦትን በመስተንጫትን በሀብትን ብልጭልጭን ዘጌጹ ምዃኖም ፍሎቲ ወድ በሻሻውን እንተሆነ ዘረኸ ጽነት ኩናት እንዳወጀ زرو خبازح قالوا زحل فقنيات كم زمرعوه تفلطدو نزي نايز ولعه خنتات بتغس مصحف قدوس نملكتو قال بقالو خم ببلكمه نغوسا ولعه زخونه مسافنتا دما كبلعن كستيون زحادرو هاجر ويلا مصحف مكبب 10 16 نابا هاجر يدما كمل سكومه
ፕሬዝዳንት ሃገረይ ካብ ዝተማህሩን ዝሰልጠኑን ስድራ ተወሊዱ ኸብቅዕ ንጸጋን ክብርን ስድራኡ ጠንጢኑ ልዕሊ 3 ዓመታት አበጻድፍ ሰፈረ ነቢይ መራሒኣ ኤርትራ መሳፍንታ ድማ እዞም ዝረአይኹም ኮይኖም መዋእል ህይወቶም ብገድልን መከራን ተሳሒሉ ሓይሊ ዝደለቡሞ ጉቦ ዘይተሓወሳ ብደም ዝመጸት ቁራስ ቅጫ በሊዖም ምስ ህዝቦም ዝሓድሩ ድማ መሳፍንቲ ኤርትራ ስለዚ እንደገና ናብ መጽሐፍ መኽብብ ጥቕስ 17 እንታይ ሊገልጾም ንርአ ንጉሳ ወዲ ኽቡራት ዝኾነ መሳፍንታ ድማ ንምስካር ዘይኮነስ ሓይሊ ክረኽቡ ብግቡእ ጊዜ ዝበልዑ ሃገር ብርኽቲያ መኽብብ 17 ኣቱም ሰባት ትንቢት መጽሐፍ ቅዱስ ዝተግበረሉ ዘሎ መዋእል ከም ዘለና ተስተውዕሉ ዶ ኣለኹም ጻድቃን እናሃለወ ሓቁ ሻዕብያ ነይሩ ክሳብ ፋጺ ክሳውቲ ተወሊደሉ ዝብል መንደር ሻዕብያ ነይሩ ኣብኡ ተወሊደ እዩ ዝብል ጻድቃን ራያ እንትኸይድ እውን ራያ ተወሊደ እዩ ዝብል ንኸባቢያዊነት ዕሪ ይጥቀመሉ እዩ ፋጺ እንትኸድ ፋጺ ተወሊደ ኣነ ውዚ ተወሊደ ኢለ ንሰብሰብ ይኸይፈልጥ ጻድቃን መራሒና ኮይኑ ከም ኣብሂሩና ይፈልጥን ቀደም ሎሚ ጨርጨር ተኸይዱ ወይ ራያ ተኸይድ ራያየ ኣነ ከምዚ ኮይነ ብኻልኦት ይብደል ኣለኹ ይብል ዓዲግራት ትኸይድ ኣነ እዚኣ ገዛ ይብል መከራ ኮይኑ ትሕማሙ ነዊሕ ነይሩ እዩ ከምዚ ክብል ኣነ ጻድቃን ኣይድግፎን ንህዝቢ ትግራይ ልዩ ተቓሊሱ ዝፈልጥ ኣነ ሕዚ ናብ ቁሸት እንትወረድ ንሪኦ ኣለና ብኒ ጻድቃን ቁሸታውነት ክጅመር ኣነ ይገርመኒ ፋጺ ይፈልጣ እዩ ከፋጺ ሕልፍ ኢልካ ዳተወለመት ጻድቃን ኣብዚኣ መሓዳሩ ኮይኑ ሻዕብያ ከም ዝነበረ ይፈልጥ እዩ ሎሚ ግን ንሱ ገዲፎምዎ ኸይዶም ኣለዉ ሻዕብያ ፋጺ ገዲፎምዎ ኸይዶም ኣለዉ ዳተወለመት ንብሎ ዝባን ሕፃን ንብሎ ኩዶ ተራራ ንብሎ ምኽያም ንብሎ ልጋት ንብሎ ጻድቃን እናሃለወ ሻዕብያ ነይሩ ጻድቃን ምስ ከደ ግን ሻዕብያ ወፂኡ ኣሎ ካብኡ ሻዕብያ ዘይገደፍዎን ገለገለ ስፖርት ነጥታት ኣለዋ እየ ንሳተን እውን ክገድፍዎን ንምናይ ሻዕብያ ምስ ወፁ ሻዕብያ ኣትዮም ኣለዉ ትግራይ መሓድርዋ ኣለዉ ኢሉ ጻድቃን ተተዛሪቡ ግን ትግራይስ ጻድቃን ጥራሕ እንተመሓዲርዋ እያ ትኽክል ትኸውን ሻዕብያ ዘይትእቱ ካብ ሻዕብያ ኮይና ንከላኸለሉ ነርና ጻድቃን እንታይ እዩ ዝብል ዘሎ ካብ ሻዕብያ ደፈጣ ካብ ሻዕብያ ኸበባ ለይትን ቀትርን ንሕልዎ ዝነበርና ኮይና ጻድቃን ሓደ ንሕልዎ ዝነበርና ሻዕብያ ኢልና ንሰራዊት ትግራይ ሻዕብያ እንተይልዎ ጻድቃን ብጣዕሚ ገይቢ ስለዚ ኣነ ዝብል መድህን ዝኾነ ሰብ ሻዕብያ ኣሎ ድሞ ነረጋግፅ ኣትመሓተይ ኣብቲ ከንቲባ እንተሃልዮም እውን ኣረጋግፂ ኣብቲ መቐለ ዓዲ ኩሓት ተሃልዮም ኣረጋግፂ ራያ እንተሃልዮም እውን ኣረጋግፂ እሞታ ክንገብር ምርግጋፅ እዩ ከይድኩም ኣረጋግፂ ሻዕብያ የለን በሉ ንስኻትኩም ንሕና ሻዕብያ ስለ ዝበለና ምንም ክንገብር ኣይንኽእል ሻዕብያ መሲልናዮ ኣለና ንጻድቃን ሓደ እዚ እዩ ወይ ግልፂ ይምፃእ ሻዕብያ እዮም ምሳቶም እንታይ ኢልና እውን ሻዕብያ እዮም ኢሉ ተተርጊምዎ እውን ከምኡ እንተኮይኑ እሞ ንሕና ምህላው ትግራይ ዘይቕበል እንድሕር ኮይኑ ጻድቃን ንሪኦ ተዘይለ ሻዕብያ ዝበሃል የለን ዝብል